bu kadar işte. Selamünaleyküm kankam. Aleykümselam. Kankam bir acı çok kadar gör. Ya diş ki ya. İnanmı ya buz bala ya kanka. Şahı var lan işte buradan ya. Ne ya buz bala? Oo. Buzlar dıt kız akımda. Çok kadar kurakam o çok iyi. Bu bak burada şafa kadar iş kadar bir şey var. Burada çok iyi olmuyor kanka. Burada da kuraç mı da? Ne ya kadyon? Ama burada yaman ama şabıt mı çaka? Burada eti rengi hıdat siyo ay nam eşa. Ey aka çi boyat ka? Bazı burada 50,000 somon ay brain sun bu kovi. Aka jo montaj da ko şa şart da somon boyu makan. Ne boy hıdat tam ekne. Toka şa ama ka ala ka to. Moz mi maka? Tamam. Da. Ne yapıyorsun? Şüphe geliyor. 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 Okumadığına da XB'de 1500 tüm on Amra abrana stafka mekinin bu. Ne yapacağız stafka? Şaka bu eşmeti. Bugün Amra kilaha işte 500 didiğe mekove mi yok? Ne dudacım. Dasıma bada var. Hoş mekinim ya 20,000 didiğe me şavaka eksen toşkati. Abrana stafka mekinin. Kayna bak işte 20,000 somon ya. Si tegel gömüyor muyum? Mamur reis mamegum. Ya 15,000 kardım ta yak solay de solay amca besim kormekinim ba. Prosa bir acıra bu adaya das na temkumu. Kayna si yupan adı somon yofte mi? 15,000 de gömüyor muyum? Ama o ta joni kam direktir ay. 15,000 diğer o azura mekinim kardım onu gireyim. Tamam bir o vakit ana kaşın o zaman diyor. Kayma ayrıyla 50 tara korkanayım. Kiba ay peşkıda duda şahsta meguy da tediga bar uçya. Okumam rap prosa gıftım ki amra nigo okunan ay peş videonu aravam. İca azure ya kasala govra parfta bravo medeni çigame çava. Kayma istem ya saat afsona kadar. Bıra kay stop kadar o mi yok gireymiş. Me istem digem ki. Kuş kumar aganey favik. Tıp Johnny'ka telefon ki. Bıra in peşeş peş o taş zor aşken fami di bu famonu vaziyata. Ura karza bir gireyin. Ma raftım karşı ay payi ima sana meşam. Stop kamekin peşi reis meram. Ma khazgi jomara ma khaymeram be abaç ha. Alo. Johnny, daki joy brat sroç na didane dar koreya kori muim şide. Mal oz be mami om brat. Mal. Fahmiden var ki umur namur da atıyor karşıda. Kiraz aynı zamanda. Hey, hakkı istedim o zaman. Salam aleyküm. Hakkı İslam sözü. Murat Kubay. Yap, problem akadagim akı. Ami ya yaruz yaraz burada yedi bacağı derdi amca kaşı kaşı yapıp bu yaruz diye yat şaşafalı kadı zaten. Benim maksat kaşı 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 burca muşuna dizdi kadı sabdım ama da götürüyor kadı var. Sek asıdan hını tokabdım bulan liram katayım bıt. Rusya gavzun numarası de atıyor kaşı zaten gireştim akar. Ama rafam edin ki de ben bize istikol kullanmaya geçer. Sen bu film verdin. Şimdi o sırada bu film ki zinde, murda, ne de problem anlaşamam. O da peş var mı sayın? Maalak. Oh. Alo. Korkusat. Milisya korubor bolu rafta. Mara da televizyon şu anda da. Maksat bu zindan ama mı ömür gerek var? Ama da kadar rahmetli olmasın.
آخه گون جو گون میشه لایجای صدق قطی مخش نرفتی؟ چوکات مخشا ستفکش زد ادین اکس بید دب بری دگیا گونسون نمیدونم برای تمر گفت که ما پیش رئیس میرم خیز دب پیش رئیس کرون رفت من این آمدم اگر کسیم خردیتونم جا آمدم بیست دارم ایز دارم که به چورا زنده مونده نمیدونم تن درن دب بیست ایز دارم امرو و داری دب برای دیا گونسون موزی؟ سوم اگر دارم پیاده بچک مرد مای پیاده در ایا کردم فتوم اکر گونسون هایت هم بلیتا برم بر اردار کسال افتم برو با پانس اون دوست خیلی سومان دارم جا هیل را سومدو یا که بازی پلی دارم و رو بگم بچ خیلی میکنه ایز گمه سینه تلیفون جیا گروم دازو پونزه مونده گر نفشموش میرا با میاگم دروش میخانیم خای مایل اگنه سبر کدم جاش داد کنیم تا اومدنیم اخا چا بسته ما هم جانی که گفتم کرو حالا جانی گای اتاش میگیره پلا میویا یا او بیسو گم از این جداد کنیم کچی همیشم ها خای جداد کم اخا چا جداد که بیام همیست چه بازی های؟ ای دو تا یکرا بارکرافت بفهم اختم چه یکرا ایسی؟ نه یکرا مورد است تینجه یکرا در طرف رو چی کپ بود؟ آه تینجه یکرا کن جون خوار بگیرم چی کورا ایت که دایجا؟ یکرا نیست یکرا چون نداشی رحمت کلا مکرد بخلی به هر جای کار خوب در تعمیم مکردی نداره وقت چند تا پاس با کار فایدت کردم؟ همون روزی که آمدم همون روز در جوش در گرفتم جوز اگر فایدتیم؟ اگر نویت پایید نکردن؟ نام اختا گرفتم اکر سراز اگر اومدن اینجا جو کردن جای خوب عبید عبید خود خوب اینجا نگاه کنیدم من نگاه میتونم که یکم کس یکم لذی نکنم ایسا یکم کس سومن بازی بکنه سومن نمیتن خیلی دیگر نمیشه بدم نام اختا گرفتم جای دکار بیفتم با او جیانچه هم فیرات کردم اینجا قطعی نبرم جیانچه چی کار برده؟ اگر اینجا کار نگرفتی شد؟ گرفتم شکه همون یه سهید بود یه برش کچه دکارون کسون کسون فرو همون را زن زد مکرد بکنم این شاگیر هم مقصد یای کار بیته فیروش کرد اومد همینجا پیش خیلی فیروش کرد اونجا اومد همینجا خبورش کرد و فای پکا کار بیورم همون کاربون در شاگیر یعنی سیالیز کسون پسون پیجه هم همه چیز نمتوشد خسته نمتوشد؟ خود باشه آدم نارو بودر وقتا نار پرایگونت بشه؟ مالا کارد باید بگو میره نارگیم خسون هایش نشه بای جگه سوزی بشه آقا چی بای روز کار نایمادیم آقا جان روز گپ خطا کفته سابدم دیلن امرو تا ندادی زنگ بزنم سراشم 15,000 سومون دار کرا آقا 15,000؟ او آقا نم پگا دامه تو حالی کار نایماده مارا پل نگوی سراش نه آقا جان ما داشت اگه هم باشم تدا نمیتم التیموس آقا گوش که مارا 15,000 ما تدا تماما نمیتم تیا بیا کوری تیرا ما بینیم که کور کردم نمیتونی تو باب شده میوم مهم سهار اکنه اوخی تیرا همون روز وعده دادی ساعت 8 میوم این روز دراز ما تیرا جداد کردم ای پیش دیده چند برشیده چند کلین خیست رفت تیمو سکر تیا گون نرکمانی چی تا 15,000 میگو چیکو کرده دزدی کرده ای اکا جان یا گون نرکمان پرکمانه یا پرابلم های بازبین شده اکا اگر امور ما آل نکنیم تو سهارم امی حیو دا دیگه خیمان نمی بخشیم اکا پروس از سراشن در کور های تک گوش که مرا ما 15,000 تا دا نامه تم فهمیدی خیل تیمو سکا ما قطعی تا با خطوری اکای میرزو ایکو با خطوری ناو گاب زده استم اگر این تا کی وابشه تا ای اکا داو اگر نیو قودام خوب هم نبده ما تا دا خوبی نمکنیم دا چی کار بوری دیگه که اسمان با چه خیلی هم دا چی کار بورم چی گفت خواه چی نوی گره یکم
بیا برو ما که مزدور از زنگ زنه بچه ها گشتن های پیشتن اون کارو باشون نویگری هم فرکی حسین اومد اگر احتیاط بخدا اومد اگر که حسین تلیفون رو دارم ها؟ تلیفون رو کردستم ها این ترو سیگه وقت تلیفون رو ایران شید تلیفون اخدم داشتم و ایران شید جمعی برچ کن اکه ما را گوید بیا وان کرو امیر دودان که اکه تو تلیفون گفتن تا میره بریم گردم اول شما مختن دستم برای هم خانه فهمیدم بخشیده نشوه خاله حسین اومد اگر احتیاط دستم که ایم آده که ایشیم؟ یعنی یه هفته شده بود دمی شام برد ایو اکه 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 حسین خطیل با امریکا دادی دلی مهم کمی دور می رو ده اون پرابلم بکنه دست حسین اغاز ده گاره می نشوه او کمی که اکه جوش معلوم اخدر او سهیره اکه شوگیر تنگوش ها خفه نشه اکه سهیره ترمزه باید جوش همو جایی ده او باید کیه اینو ده کازن گریز؟ با تو کس باشه الو سلام علیکم اکی مرزو سوزی خوبی؟ ای جیان چهار کور نای اومده این پیش دیاغنوستیکا دواز دیدمش انام خالی کرده اومده است هم اگه اکما دا 15,000 بطه یا پرابلمش دای جیان انت نارکمان های چه وابشه تما نفهمیدمش چهار کور نای اومده این مرده قدیر ها گفته سای که ما دا 15,000 بطه این دیاغنوستیکا دا همون صداف بوام خالی کرده شید گردز رحمت مخیم زنگ بزنم بگم شولی ما دلم خطیبا گرد بزنم خب مخیم زنگ بزنم قچه دلم گرد بزنم رحمت کم تا کار دارم بجو خب گرد پشیل گرد چی گرد شد با؟ نفیان رنگ با داو علی شده سای تست تست اکه اسلام همو شوگیر را میگن ادام اکو نام شوگی گوش شکرش اون شوگیر را همو جیان مکرد کار دو مانیم سهید نو زنگ زنگ اگر بید این سه کار را نو مار نو بود در حدی دیر فیچی با کار را نو ماری گفته اکه 15,000 سومون در کوره هم چی پرابلم اشه نو زنگ زنگ اگر گیر چی شده بیر میده اون را هنو جسن 15,000 سومون شکن که او شایی بیاق تلیفون کو احمقا بو باجر را بیاقر شیر چخ چخ کنیم الو چی گپ شد با؟ ما لازمه بیام مال خوب جوی تیز با جوی کرنا را بیام تیز دوار مال خیلی ما برم سین زنگ زده استای چی پرابلم هایی کده ما هم بچه بشنه پرابلم ها در آخر چیه او بره ایشکا دو مال اگر بگی با پشما را بیار چی هری ما هم تشکنه مایله مایله اکر خانات وقت دو مایله بو بیا که خیلی جای کورا دیدیم دیرم خوار دوی دیرم مارنسی خب ای اکا چی کورم داشتی تسر گفز اما وقت ندارم سراشن کور دارم باید برم کار خبی داری چی خیلی لونکه اکا لونکهش چی هست ما اگون خیلی لونکه ندارم ای پیجا کار خیلی گریفتی ها دستش ها ای خیلیش دود اکا هم برده برما با خوش خیلیش دود ملا گیرتیم خیلی با خوش خیلی چند جای سوال زورا کده استا بودی خانم با دیگه به گفتگی خیلی دا که دیگه چی بخشش پرسیدم نه گیرزم شد خود من رفتم اکی هم بیرزم جان میکنم این بو براشقه توری های نمی فهم آگو خواهی تاوم اکا نو که کار داشتیم خواهی من برم اکا کار دارم جه بیو چی خیلی من رفتم ها؟ ای تو برای نرکمه شای من خواب کنی تو رایی چی نگو چی که کنه سر تو بپشه؟ باز این همی جمعه بندونو سگوری یک گان جنمه بروی با
با بمارا جورا بوس یا تفهم لسه من رای گوسپان ای اکا یا بول سوز گبزا قاتیما تو وابشه قاتیما یکم بار سیجاز یا نسی چنا میکن یکا ما بلند قپش کنم ام اکا یا بول مارا کشونا میفهم یکا مارا پونزه ازون پنجه ازون دکل اکا جورا ما کش تسا مور دستا چی خیلی جورا با جورا میگه مارا اوخی اکا بیایجی را زدن تغیر زدن مانا پنجه ازون سما باید جورا ما یوردم تیم اکا یا بول مارا خشو فهم اکا یا بول مارا مفهم نفهمی چوک ادن کیرا زدن؟ بیایجی را تغیر زدن اکا بیایجی را تغیر زدن؟ اوه دکتر برمان خیلی پنجه ازون سما در کرا برای گلاش آلیش کردم ما رفت مکا ما بودیش ندا پرابلم آقا میشه الو آبا چک جشیده ما موردم خنکی را تو قضیق شدم بخیزیم بیوین او ما ده هم پیش بریم سه استقلالون بجیم بجیم آبا چه اجده تا موردم توم بدوی بیوین مالی توکه ده نه بچه چوه پایی سوخ بری برا مغزی سوخ نه یافتی قطیه می بدی تو ایه ما ایراد دیم یافتی گفتگی ما آبا چوه پونزده تا رونا حساب کن همش تو غوریه راونا چوتکیه مخش کو مخش مخش هم برای سون رفته بوده نه که یه روز چیده اوجه گومه نیومده هی زنگ زنگ یه اونجا فایره چی که خیلی تلیفون میفونه داره داره زنگ زنگ تسک زنگ زنگ بیا تلیفونش کشتگیه هی یه روز های کینو میکنه شما بخت پرابلم آدن نشستن تو شیده ای براتان تا یوزه گومه دیگه بشه ما هم جش ده داشتم ای فراکره یه ناخر دگیم نه خونه رفتم علیش کمون سوزه اینا ما خرج اومو کو اینا چکانه بچا ای بچا کی جدا میگردی تو همت را گفته شند ایجا چی گپشی سوما و سوما جان دارم بچا را برو رمو خی شما کیا چوک تیرا او تای جانی گروی کردی قبل صبرتان ان شاء الله خدمت تو فراموش هم کنی اشتاگ سومی تو کنی شب 20 تا گفتن 30 تا گفتن تو میتی ما سوم نه یفتی موزی رو سیگا چی خنه یفتی هزار نگرفتی براز بیا استافکا کنیم کو هزار چی را بگیز باید ده کنیم هزار زدادو هم روز عبرت نستف کش میکنم کنیم هزار سومو؟ او یا بیست هزار دیگه همه زمان بسی باشه ای بچه چو کشتی تو؟ استف کم میکنم ای به اقلی چی ده فایده نداره دروغ های استف کم هاش من موندم سه بار باید دادگی من بچه قریب موشین های دست میدو دوما ای بچه همو داز سوم در کنم نه یمون یا کنیم هزار هم باشه در کار سومی کم نیست یا کنیم هزار ای بچه هم میزنیم گفتم میزنیم من میزنیم دروغ های استف کم ای بچه دوما را گوش کنم اودم کلون رو خود دارم چون نکه استف کم دروغ برادر روز بیا کنیم ای بیا استف کم استف کم دوای استف ای بابا چک گمه را؟ بره استفکه کنه چون بکنه برا برا نگاهش کورا برا نگاهش کورا برا سابینه شا بیا امرا خوب کنیم که بابا چا تی جمعه دروی ما خرج بگز بید بگین پرول داری؟ آه او از اولی پشتره را گرفتی؟ نه او روز هم جز دا براد نستفکه میکنم کافیسینتوی بلان بلان دا میگیریم نصیب که دروش هم بزنه بیست از اول پرال جانان بدن؟ آه آنو خیلی بودم این جانان هم دقیقی روش خیلی هشی ندارم آبا چا بیاد فکری بیاجه که؟ هدون ایکس بیت لایف کدام دار کرد یاد سه چور تان کرسین توی بلان دا بگیرم نصیب موشه بزن بیست هزار دیگه که زور بعد موشه سی و پنج هزار موشه اینا پونزه هزار هم تا جنوب دو اینه پنج چلی پنج ده سخرانی خب سخرانی چی؟ خب چه جا؟ اینا چور و پنج و شش یکی از دیگهش بگیریم ها؟ خب بو چی داریم اینجا؟ اینا چور و پنج و شش دیگه خب بیده دو مگیریش؟ آه ایره هم مگیریم دو تشید ده تشید کرد سین چون؟ سین بیست چور شد اوشه بیست چور؟ آه سیزده ازور های گردی تدیه بگیریم
کوچه جنا شش چور پا به داده خفصین بدونی چانشی یه ساده پانج و هفت شیده بچه خب در جام جدان میگیره بعد میزن اخی جاز چان خش سیزده از رو برو مکسیمال نستاف گوده از به امینوت خب بیاد تدیه بگیریم بعد تمام ساخران چکنیم این اجا شش بوده نیچی ها گرفتیم؟ پابه داده، پابه داده، پابه داده، ایکس دو سوز آیان بکتیم، سوز کسیم توی بلند دارا یا تدیگه بگیریم ها با چی داریم اینجا؟ اینا پرمجیسی ها تدیگه پابه داده بسش نیسته با چه کفزین تا بی چانشید؟ بس های میگو خبی و ستافکه را کنیم اگه نیم زدلات ستافکه تمام نه ابران را خوش کردم اوکیش کردم اوکی اجداد میکنیم بسیاری بعد گرفتی با فکر میسوزه مجه سوخته نه او یاد چم بو سوزه کنم اشا بیست هزار دما بوار دارم میگیرم تو بیست هزار را پانشتا گرفتی اگه اینجا اون شاید اما ساعت کنم آمه شما صفقه یه حرات بای دو دگیم اوخی ایوه چم بروز گوش کمارا بورتا از خما متهم دهیم زیقه هم بچه هم این برای زینه خدمه دونه او زیقه هم بجهش بچه یا خدا اون شا بچه انشاءالله هم ای بچه انشاءالله هم ادامه برای خرسان بشه اون ادام زینده برای تمام ادام بس ها بچه ها رو شا بخیرات بشون ای اخماق گیری کپیتین چا بلان کد پنج هزار زیاد کدهش من این خاکی مستو بکپیتین بلان در نمه بریو آی آی زدم چرا زدی؟ زده بچه 20,000 سفون از بردیم اینا چایی کو؟ اینه بچه تمام بگیو چه آدمینی که تمام بازو کابیره بکار چیه کدوم سایده بریدی فرمه ایتس برد ایتس برد ایتس برد ایتس برد ایتس برد ایتس برد نه نه بسه بسه خزن بی بی را ما بوار نداشتو که می بریشو خواه که چی خیلی که مورا بریده است که مامین که زور دار بری گب ندار ما دینی کسی بریده بچه هم که مامین دیلم دار افتر سا که 20,000 هم خزن همه بیو بگیرم رفتیم بگیو بریش خوب که بردی خدا بگیرم ادام زنده شما انشالله هم تمام بیو بریم را سروس هم سیما بکنه اگه شما بستم سیما اگه جو میکنیم کس که بریم سراز ابی سازو میگیرم میام میتونی بسلام جان برن هم دور دا بسم سراز ام میگیرم میام شما دا برتان اما خدا کامل با بسلام یک خطیت برا با به خبر اوی بسلام تمام مال چی دادم ما قاضی را تا اینجا اش شب اخر ما داشتم کی خیر کامل آکا آکا ما چی تنجی اینجا مازه خولان کام ترا گرفتای اوه اومدیم خوارگیری شما دا گیمی دو جورای ما قطیما اومدیم اوه خلاش کسرا پدرش که اومدیم خنگ نخرا افتیم ای ای خلات بیانجی ها یه منوت او بچه ها اما تغوری اکا ما هم پش خلام اومده گیم امجا دا یا بچه جان کلگه زخم بازیم بچه دا شما جورای هم نستن زخم بازیم نه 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 خدا شفاشت موی خلستیم ای بچه تا حیوانی چیرت ملیسه کدوم بیانجی نگونم پوم شنگ یخما یا با چه کامیرا دا قرار دگنش تا هم نباشی بود نه نه خیلی کسون مکه بیسا های کارون دا بیا برایم کو همی ولی بیا که یا ولی جور نه جونیک الو چی؟ چی خالی می نسا؟ بارو چی شمون همی برانه بچه ای دا نداریم بگیم و گناه گور نستیم بار کدن؟ ای از به اگر من پشت یکی سربون میرم هم تاقت شنوز دارا مال یک اونگا پیلیش نزنیم بو دوار سلام علی کرو کردیم مخش سازی خوبی؟ اکی سربون همجا؟ او همجا دا فعلا چکنو؟ او اکی سربون او لابا این اومدم کس اون چه خیلی اکنون سوزی خوبه مانا از آقا خوبه سراش نیاردن و در کرا اکا چی که پر؟ دنده پرابلم اش دیگه باید اون پرابلم اکا دیگه او اکا جون جورو ما بود بیا درون دا گل زنیم اینجا دادم چی که پای با چی پرابلم اکا دیگه جورو ما بودن اکا کجا؟ خیزما؟ نه نه اکا ملیسا بودنش چی گپ شید؟ روز گپ بیا جنگ شد روز یا جورو ما تغ زدن
اومدن جورای مرا بودن که نگار نسنه که او جورت همجا ده بود؟ در همجا انگی شیره دار؟ همجا بودن اکیو که نگار نسنه خیلی وای بچه چه خیلی احوانوش بود؟ او دبانیسه ها که زنده های خیلی؟ زنده های یمی سروش نباد گرده شهرش کن همون داوده همون داوده اکه او رفیقایت را میدانی برای چی بوده گن؟ برای چی برای که در همون جنگ شریک شده گن یعنی که اشتراکی سوچه هست نگیز ستیه داره این همی ترام هاست در یک جنگ برای پروست تماشا که بگیرن ببرم نده این کرو ستیه دارم بای جروی ما چی میشه اکه؟ خیر اونجا اکه حالتوش هم میبینن وقتی که زنده بمونه او رفیقتون ستیهش کمتره اگر که دعواش بگذره به شرطی اگر دعواش نگذره ستیه داره آدم هایی که همی کورا کدگی هم مطابق که موده 237 کودکس جنایتی جمهوری تاجیکستان های 5 سال تا 7 سال های آزادی محروم شون میکنه چی؟ آدم هایی هم کورچه زدگی انا آدم هایی که در همی کور اشتراک چی هست های 3 سال تا 5 سال سراب داره چی شما گفتنه که جروه من هم 3 سالی میگیرم؟ اگر که وای های دعواش نگرده دعوا کنه بگه که محکم شون کنه البته که های 3 سال تا 5 سال محکم کنه چکر مکه خواهگون دستگیری که همون ثابت یا که؟ دستگیری ما همی خواهی که یکان ادوکت میوریم اما ادوکت ممکن کم تر صفحه چون کنم ممکن ده سال بینم من همه سرو که کم میکنم ادوکت میتونه صفحه کنم کارتونه پیش برم به ادوکت یکان کار کده نمیشه برم ای اکا از دنیم همین خیدش بودا 50,000 سومون در کار رای برایم جورم مو اگر ادوکت بیم با اکجام دا سوم دادن در کار رای اخی ای چی روز های؟ 50,000 برای گروده را عدیش کردم او اکجام انا برای هر یک تا امیر برآوردن اگر جریمه شون کنن میدونی کمی کمش ده 25,000-30,000 سومون در کار چند کس بوده گیان دکاز 30,000 سومون 60,000 میشه ای اکا ما 60,000 دیگه با چه می اومکا خی مرا نمی برن اخوانم ما من نبودم امجا وابشه نبودی امجا نه اینا هم بلو داشت تاگی بودم اکا وقتی تغیج دادن ما داویدم رفتم گیرتم نوسه زنگ دادم اکا ما اوز یامورا باید یاردم تو مکا اگر محکم هم که نکنن محکم هم نکنن ایتا بایانات میگیرن با یعنی مرا... که ترم میبرن با امجا چند این بار فایده دیدن اخی اکا ما اوجا وابشه نبودم من نمیشوسم چخی قانون قانون های در نزی قانون همه برابر خواهی همه ندانیستن قانون هیچ کسای جوابگری آزاد نمیکنه همین چیزا همه وقت در کلاج برای همین دانیستان در کرای ما یک خدمت کردم میتونم میتونم یکان ادوکت شیناس بیارم پیشت یک طرف پیش شو برم شیناس سان بکنم خیلی بگو من دودارو هم دستگیری شما که همین خدمت کردم میتونم اما بگوی که ما بگیرم همه او را ببرارم یکان چی خیلی کاری غیر قانونی ما کردن نمیتونم و ایجا یک گپایی که بازی هم او را بردن تو میدونی کدام ادلنن همی حدیثه در کجا شده گیه بپشه؟ ای ما اکاوز در چی بودیم؟ بانیسه استقلال در بودیم؟ ای حدیثه در نه موستی ها سادسه شده گا که؟ زنچید که ای فیردوسی ای نوحی ای فیردوسی وی را بردنه حدیثه جنایه در محله یک ساده سه یه نوحی ای سینو در زنچید همی عدل سینو برده گیشونه که برده بودن شما؟ حوزی اکا جون حوزی ما اکس به چوما بریدم اومدن یورا گیفتم بردن ما دویده کده اکا پیش شما اومدم مطرح نگفته بودم که جنگ نکن اومدی گفتیم از زال میرم گفتم که آدم های زال را بسیارش تینته کنه سر تخم که گفتم برایت بگر اکه از میدانی حالی بایو چی میشه با ما بگم تا بایو را از عدل بردنه همچون سوچستین در جنگ یعنی که جنگی آدم کشیر هم گیه میشه برای که گفته سای حالتی باز بینده گفته نمیشه یکی بای میم برا موده 137 وقتی که او را عدل بردن بگیم او را قپیدن رو گلو میگم گرفتم بردنشان عدل انا آزی مفتی شده در پرونده جنایتی آغاز میکنن بعد با پرکراتور پیشنهاد میکنن برای حبسی پیشکی پرکرار در او سنگ سیر میتیر یعنی که سنگ سیر اعلان میکنن او را دیگه نمیبینی تا همی انجام یافتن پرونده جنایتی و یا حبسی پیشکی در میستن این پرونده جنایتی دن با ادامه میوه همه دراز درازر بعدی میگیرن با پرکرار روی میکنن دلارا پرکرار با آموزش میکنه یک هفته دیگه بعد نگیرن سودش روی میکنن تا سری سوده ویو در آزادی نمیگردن میشینن دارن همو حبسی پشکی همین تی دمه فرو اینا ها زیتر هم برن بگیرن حبسی پشکی کنن ده موقع بشینی یا موقع بشینی اینا میشو در کار های تی دم کردی ما ترا ده بار گفتم یکم بار ایرم دیدم دیم بار ایرم سیم بار ایرم نکت چی کام میکنی من نمیدونم خواه کجون اقلا نمیشه هم تو سو تو هم پرونده را جواب شون تیان اکه ما دا دار کرن و ما خیم تو خواه نمیتونم اکه کور کده ما ناو 35,000 سومون یفتاگی ما کجون و بی اجازی بم برا اکه ما خواه نمی بخشیم و جورا جونیم بود خواه که بعدا نمیتونم یک
میبینیم مثلا شایدست من اومد میگن از خوان میکنن حضور چون میکنن تحت نظرات چون میشن میکی کار تا سودا میروم تا سری سودا میروم ای خیلی نه که حضور چون کنن با همی دلم احکم شوا او کمی بردن برای آدموشی سرازو پرونده جنایتی آغاز میکنن کار رفتن میگن یک دستگیری میکنن کوشش میکنن خواه زور اما دکا جون التیموس امیر خواه بالو کام یوردام و کاکا جون ما برام اگنه 15000 سومون دیافتان دار که اکا خود 15000 آن داری؟ اکی راست دیگه باز امکانیتی قسمه دادن ندارم خواه ادوکت اما خودم با کلمه گیرم کارتونا پیش میبرم همیش درگردن من نشوا نشوا اکا جون هزور اما دیگه چول اکا نیزور سلام اگو با خود دیگه اما مخولی دیگه نکنی برای پرابلم امی امی جورم آی بانی سبر رو مکا تموم هم اشا بس میکنم هزور اما دیگه قبل نش اکا الو ساتاروف چه خیلی برمودا سازی خوبی سلامتی خوب اوه اوه او من سفرف شگرانه خدار آمان اما خوب زندگی سازه هم یک یک خدمت من خدا در غلطی ده برای هم قضا انگیز داشتم یک ده دودار همی جای خدام بوده گم عدل سینو یک ده نامخلی کرده یک کسی دیگه و یارا سوچاس نگفته گرفته بوده گم یک ده دودار این ازدیکم تحت نظرات خدا بودی شما که مقصد غم شونت یان یک شب نسیم اخدم یکان ساعت پس پیشت میان با یک ای احوال شما با خبر بشن خوب اینه که به هر حال نگاه شما کنم بارا اوه او یک ده نامالخولی کدیم برای هم بردینشان ولی ممکن این خطه همه فهمی خیلی یک یاشن رو گم خیلی کدیم گب نیست خب نسیم هم میان پیشت مالی در امان خدا خواهد خب جای ما پیش این باید سد اجده دورو دوه ایتیز که خود سلام علیکم اگه جو میای خدر؟ عدل دابدم اکا با چی گپ عدل داب؟ دین هم جورو ما بردان با چو کدن؟ او خام جنگ داد اشتروکی بدن وای را خیمی خیلی چی به جنگ میکنین او خی؟ اگر تو میبرم اکای سوربون رفتم گفتم گفت خواهد دستگیری میکنن حالش میکده الو اوه اکا جان ما زنزده بودم نوسی چی؟ وزبین شده؟ باز یاز اینه اکا جان بیام باز تمام نه چی گفت؟ وزبین شده میگم بیاجی از خونه به ما را از دست داده ایم